لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2020-يىل 11-ئاينىڭ 19-كۈنى ھەپتىگە، 19-كۈنى ھەپتىگە پەيشەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. يېڭى توماس ئۇنىۋېرسىتېتى خەلقئارا تەتقىقات ۋە ھازىرقى تىل كافېدراسىنىڭ مۇدىرى يې ياۋيۈەن مۇنداق كۆرسەتتى: مۇشۇ باسقۇچتا جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ توختاپ قېلىشى بىر مەزگىل داۋاملىشىدۇ. جۇڭگو دەستەكنى ياكى ئۈمىدىنى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئۈستىگە قويىدۇ. لېكىن ئامېرىكا جۇڭگو سىياسىتى ھەرگىز ئۆزگەرتمەيدۇ. ئامېرىكا جۇڭگو سىياسىتىنى ھەرگىز ئۆزگەرتمەيدۇ. ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ جۇڭگوغا قارشى تۇرۇشى بىردەكلىككە يۈزلەندى. يې ياۋيۈەن مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ جۇڭگودىن كۆپ بىزار بولغانمۇ؟ مېنىڭ ھېس قىلىشىمچە، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس بىلەن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ جۇڭگودىن بىزار بولۇشى تېخىمۇ كەسكىن بولدى. شۇڭلاشقا مۇشۇنداق شارائىت ئاستىدا جۇڭگو بىلەن سۆھبەت قۇرۇشنىڭ مۇمكىنلىكى ئانچە ئېنىق ئەمەس. ئەلۋەتتە، جۇڭگو بارلىق ئۈمىدىنى ئامېرىكىدا كېلەر نۆۋەتلىك جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئۈستىگە قويىدۇ. خۇسۇسىي مۇناسىۋەتلەردە جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرى جۇڭگو تەرەپ بىلەن مەلۇم دەرىجىدە ئۇچرىشىشلاردا بولامدۇ؟ بۇ ئۇچرىشىش بەلكى مۇمكىن. لېكىن بىز بىلىشكە تېگىشلىك بىر مەسىلە شۇكى، جو بايدېن پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىمۇ، ئۇ تېخى ھازىر ھەقىقىي پىرېزىدېنت ئەمەس. بەلكى ئاللىقاچان شۇنداق ئۇچراشقان بولۇشى مۇمكىن. لېكىن ئەمەلىيەتتە ھەل قىلغۇچى خاراكتېرلىك سۆھبەت قۇرۇش ناتايىن. نۆۋەتتىكى ئەھۋالدىن قارىغاندا، ئىككى تەرەپ خۇسۇسىي ھالدا مەلۇم ئۇچرىشىشلاردا بولدى دېسەك، پىكىر ئالماشتۇردى دېسەك، ئىككى تەرەپ بىر-بىرىنىڭ غەرەزلىرىنى چۈشەندى دېسەك، بۇ مۇمكىن، بەلكى شۇنداقتۇر. ئۇچرىشىپ پىكىر ئالماشتۇرۇش ئەمەلىيەتتە ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ ئۆزگەرگەنلىكى بولۇپ ھېسابلانمايدۇ. مۇنداق بولۇشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇ جو بايدېن ئىككى پالاتا ئوتتۇرىسىدىكى سىياسەت، ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسى، يەنى ئىككى پارتىيە، جۇمھۇرىيەتچىلەر ۋە دېموكراتلار پارتىيىسىنى ئويلىشىشى كېرەك. ھازىر دېموكراتلار پارتىيىسى بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ جۇڭگو سىياسىتى توغرىسىدىكى تونۇشى، پىكرى ئوخشاش. شۇنداقلا ئومۇمىي دۆلەت مەجلىسىنىڭ جۇڭگوغا قاراتقان پوزىتسىيەسى ناھايىتى ئېنىق. شۇڭا ئامېرىكىدا يېڭى ھۆكۈمەت ئۆز ئالدىغا ئىش كۆرىمەن دېگەندىمۇ، بۇ يەر دۆلەت مەجلىسىنى، ئاۋام پالاتا، كېڭەش پالاتاسىنى ئويلىماي تۇرالمايدۇ، دېدى. ئامېرىكىدىكى ئىككى پارتىيەنىڭ جۇڭگوغا قاراتقان كۆز قارىشىنىڭ بىردەك ئىكەنلىكىنى ئويلىماي تۇرالمايدۇ، دېدى. ئۇلارنىڭ جۇڭگوغا قاراتقان پوزىتسىيىسى نېمە؟ ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، ئىككى پارتىيەنىڭ جۇڭگوغا قارشى تۇرۇش كەيپىياتى بار. ئەگەر جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرىدىغان بولسا، جۇڭگو سىياسىتىنى 180 گرادۇس ئۆزگەرتىۋېتىدۇ دېيىش بۇ خاتا. چۈنكى مۇشۇنداق مۇمكىنلىكنى يۇقىرى ياكى مەۋجۇت دېگىلى بولمايدۇ.